مزید رپورٹ کنگ ءَ ماجد صمد۔ جی ماجد صمد، چے تفصیلات ءِ حوالے ءَ چے؟ جی بانک مدیہ، تربت ءَ چہ ہوار ضلع کیچ ءَ کہ بیگواہیں مردمانی کہول ءِ نیمگ ءَ جار جنگ بوتگ، ہمے جار ءِ پدا مرچی تربت بازار سرجم ءَ بند ایں، دربند ہڑتال ایں۔ بیپاری جاہ و مالیاتی چیکہ ادارہ کہ استاں، اے سرجم ءَ بند آں، کسانیں، مزنیں چیکہ دکان کہ است، سرجم ءَ بند آں۔ دربندی ہڑتال ءِ سبب ءَ چہ کہ ٹریفک ءِ روانی بھی باز کم گندگ بوگ ءَ ایں۔ ضلع کیچ ءِ بازیں دمگانی جاہمنند اشانی توکا فتح ولد میار، ڈاکٹر رفیق، نثار کریم، میران بلوچ، سمیر بلوچ، جہانزیب، فضل و اے دگہ بلوچانی پدر نہ کنگ ءِ ہلاپ ءَ مرچی دربندی ہڑتال ہم ہستیں و مرچی 15می روچ ءَ ڈپٹی کمشنر کیچ ءِ کارگس ءِ دیما زہرشانی برجاہ ایں۔ تا اودا بیگواہیں کہولانی مردماں اودا نندانک جتہ۔ اے نندانک عید ءِ سے روچ ءَ تک تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا بوتہ و پدا ڈی سی و کمشنر ءِ کارگس ءِ مین گیٹ ءِ دپا اے ترندیں گرمی ءِ سرا، اے دگانی سرا اے زالبول چک نشتگاں، زہرشانی درشان کنگاں کہ مئے بیگواہیں مردم پدر کنگ بہ بنتیں۔ و زی یک زالبولے طبیعت ہراب بوتہ، مرچی ہم انگت آئی طبیعت ہراب ایں، کہول ءِ، بیگواہیں مردمانی کہول ءِ یک فیملی ممبرے۔ تو اے ردا زالبولانی گوشگ انت، زہرشانی درشان کنوکانی گوشگ انت کہ مئے چہ کہ بیگواہیں مردم کہ استاں، اے رہا کنگ بہ بنتیں یا پدر کنگ بہ بنتیں، آمیدگس ءَ پیش کنگ بہ بنتیں، تنا وھدے اے آمیدگس ءَ پیش کنگ نہ باں یا کہ یل کنگ نہ بنتیں، اے زہرشانی برجاہ دارگ بنتیں۔ تو اے ردا مرچی اے دھرنا کیمپ ءِ جار ءِ ردا ہمے گوشگ بوگا انت کہ دھرناگاہ چہ مرچی بیگواہیں مردمانی اے نیمگ ءَ چہ 5:30 ءَ بیگواہیں مردمانی حوالہ ءَ چہ یک سیمینارے ٹہینگ بوتہ۔ تو اے ردا بازیں چی کہ ہندی کہ دانشور کہ استاں، بیگواہیں مردمانی کہول کہ استاں، آ گپ و تران کننت۔ جی۔ جی، باز باز منت وارم ماجد صمد تفصیل دیگ ءِ واسطہ۔